رسہ کشی جو بلوچوں کے ثقافت میں پرانے زمانے سے شامل ہے۔ یہ گیم بلوچوں کا ایک پرانا اور اپنی مثال آپ ہے۔ یہ گیم کسی تہوار کے موقع پر اور خاص کر رمضان کے ہر سال میں یہ کھیل کھیلا جاتا ہے۔ آج کے دن نہ صرف رسی کا فائنل گیم ہے، بلکہ دنیا کے پاپولر گیموں کا ایک گیم فٹ بال کا فائنل میچ ہے۔ رسہ کشی کا فائنل میچ وہاب زہی نے اپنے نام کر دیا، جبکہ فٹ بال کا فائنل میچ مرحوم دوشنبے نے اپنے نام کر دیا۔ تو فرینڈز، اگر آپ پہلی بار اس چینل پر آئے ہیں تو پلیز اس چینل کو سبسکرائب کریں اور ویڈیو کو ایک پیارا سا کمنٹس کرنا نہ بھولیں۔ یہ آپ کی طرف سے ایک محبت ہوتا ہے۔ چار گول ءَ سیمی فائنل مقابلہ لیب کنگ بوگا ایں، ایس ایس گنئی اور قربان گنئی درمیانا۔ اولی ہاف ءِ لیب جاری ایں، تری وھدی ءَ ہچ وڑیں گول اسکور نہ بوتا۔ شریں مقابلہ ءَ دوئیں ٹیم لیب کنگا اَنت انگت۔ Bluetooth mode. جوانیں پاس اور بال سرا قابو کت نہ کت۔ بال آؤٹ لین ءَ طرف۔ بال پادا کتا۔ شعیب کیا جوانیں پاسے گول کیپر واسطہ۔ فرینڈز، اسی کے ساتھ ہمیں اجازت دیجیے، اپنا، اپنے پڑوس کا خیال رکھیں۔ اللہ حافظ۔ سر نہ بوتگ کھلاڑی۔